بابا دير ڪري ڇڏي. هو ويو آهي ته مولوء کان ها ڪرائي پوء ئي واپس ايندو. امان اڳيان به مولو آهي، جيڪو ڪنهن کٽر گڏاهه کان گهٽ ناهي. هو ايتري جلدي ها ڪرڻ وارو ناهي. جيسيتائين سمورا مڙدا قبرون کوٽي ٻاهر نه آڻيندو نه، ان جي دل کي سڪون نه ملندو. مون کي اميد آهي ته مولوء کان ها ڪرائي پوء ئي واپس ايندو. امان، جيڪڏهن مولوء انڪار ڪيو نه ته پوء واعدو ڪر، ٻيهر مون تي شادي ڪرڻ جو زور نه رکندينء. مولوء کي راضي ڪرائي وٺنداسين. اڄ نه سڀاڻي نه مهيني کان پوء به راضي ڪرائي وٺنداسينس. جيڪڏهن انهيء وچ ۾ ڪڪر ۽ سوٽ گل پري جو طلاق ٿي ويو ته پوء؟ امان منهنجي مٿان زور نه رکجانء. اها پٽ تنهنجي سکڻي اميد آهي. هو ايڏا ته ظالم آهن جو هاڻي گل پريء جو اتان لاش ايندو. ها ماء، تون صحيح ٿي چوين. منهنجي به اها ئي دعا آهي ته سوٽ گل پري پاڻ کي سنڀاري وٺي. بس جٿي به هجي خوش هجي. مالڪ سائين ان کي پنهنجي امان ۾ رکندو. باقي تون ان جو آسرو لاهي ڇڏ هاڻي. جيسين ڪڪر جيئرو آ نه، باقي گل پريء کي ٻاهر نڪرڻ جي اجازت ڪونه ملندي. ادا مولو، جيڪا پنهنجي وچ ۾ ٿوري گهڻي نفرت آهي نه، هن ٻٽي ٿيڻ سان اها به ختم ٿي ويندي. ڀائو قائم، پهريان نفرتون ختم ٿيڻ گهرجن، مٺي پوء ڪبي. جيڪڏهن توهان پنهنجي ڪاوڙ ٿوري گهٽ ڪندؤ ته اهي نفرتون ختم ٿي وينديون. توهان رو ڇورو هتي ايندو، مون کان معافي جيستائين نه وٺندو، تيستائين منهنجي نفرت ختم نه ٿيندي. ٺيڪ آ، هاڻي توهان کي اجازت آ، هاڻي توهان وڃو، مون کي آرام ڪرڻ ڏيو. ٻيو مڙئي خير آ نه؟ ٺيڪ آهي ڀائو مولو، مان سڀاڻي ئي ڇوڪري کي موڪليندس ۽ اهو اچي توکان معافي گهرندو. ادا، جيڪڏهن سوڍل توکان معافي ٿو گهري، ڇا تون منهنجو رشتو انهن کي ڏيندين؟ معافي گهرڻ ايندو نه، مان ان سان اهڙي حشر ڪندس جو هو پنهنجا وار پٽيندو ٻاهر ڀڄندو. نه ادا نه، جيڪڏهن سوڍل توکان معافي گهرڻ اچي ته ان کي معاف ڪري ڇڏجانء ۽ منهنجو رشتو ان کي ڏيئي ڇڏجانء. ادا، هاڻ انهن کي جواب ڏيڻ جي ضرورت ناهي. ادي اتي راضي آهي، پوء تون ۽ مان ڇا ٿا ڪري سگهون؟ سوڍل وڏو ٽنڊو آ، مون کان معافي گهرڻ ڪونه ايندو. ادا، توکي ٿو لڳي، پر منهنجي نظر ۾ ته هو غريب ۽ سڌو سادو آهي. توکي منهنجو رشتو هتي ڪرڻو ئي پوندو. صوبيدار صاحب، مان سڀاڻي شهر لاء نڪرندس ۽ مون کي اها خبر ملي آهي ته مراد وارا منهنجي مٿان حملو ڪندا. جيڪڏهن توهان جي جان کي خطرو آهي ته ڇا شهر وڃڻ لازمي آهي ڇا؟ مراد وارن کي ڪوڙڪي ۾ ڦاسايو آهي، ان ڪري مون کي گهر کان ٻاهر نڪرڻو ئي پوندو. مير شاهنواز خان، توهان شينهن جي اڳيان پاڻ کي شڪار طور پيش ڪيو پيا. جيڪڏهن اسان توهان کي بچائڻ ۾ ناڪام وڃون ته پوء؟ مان پاڻ کي ڪيئن بچائيندس؟ اهو مان پنهنجو بندوبست ڪري ڇڏيو آهي. هاڻي توهان کي هڪڙو ڪم ڪرڻو آهي. ڳوٺ کان ٻاهر وارو جيڪو چوڪ آهي، اتي پنهنجي جوانن کي توهان بيهاري ڇڏيو. جيئن ئي اهي مراد وارا منهنجي مٿان فائر جيئن ئي مراد وارا منهنجي مٿان حملو ڪن ته توهان جي جوانن جي جوابي فائرنگ ۾ ماريا وڃن. مير شاهنواز خان، هو روپوش ناهن جو اسان هنن مٿان سڌيون گوليون هلائينداسون. اسان اوهان کي بچائڻ جي پوري ڪوشش ڪنداسين پر اوهان کي بچائڻ جي پوري پڪ نٿو ڏئي سگهان. هو روپوش هو روپوش ڀلي نه هجن پر جڏهن ڳوٺ جي چڱي معزز شخص کي مارڻ جي ڪوشش ڪندا ته ڇا انهن کي بخش ڪيو ويندو؟ صوبيدار صاحب پنهنجي بچاء ۾ هلندڙ گولين جي ڪري هو مارجي به سگهن ٿا. ٺيڪ آهي مير شاهنواز خان، اسان تيار رهنداسين پر اوهان پنهنجي پوري بندوبست سان نڪرڻجو. مون پنهنجي تياري ڪري ڇڏي آهي. سڀاڻي توهان به تياري ڪيو. سڀاڳو ڏينهن انهيء مراد جي لاء آخري ڏينهن هجي. امان سائڻ، دعا ڪري ڇڏجو. اڄ مان رهزن وارن طرف ويندس. مالڪ سائين ڀلائي ڪندو. خدا ڪندو ته منصور بابا مٿان سمورا ڪيس ختم ٿي ويندا. امان سائڻ، هاڻي مون کي اجازت ڏيو ته مان وڃي تياري ڪيان. امان سائڻ، هاڻي اميد جاڳي پئي آهي. دل ڀروسو ڏياري پئي ته بابا منصور آزاد ٿي ايندو. رهزن وارا ڪورٽ ۾ وڃي ڪيس تان هٿ کڻي ٿا وڃن. ته پوء ڪهڙو سبب آهي جو بابا کي جيل ۾ رکن ٿا؟ مون کي خوف آهي ته ڪنهن ٻئي ٿاڻي ۾ منصور بابا مٿان ڪا ايف I R نه داخل ٿي هجي. امان سائڻ، خدا ڪندو ته ائين ئي ٿيندو. منصور بابا ضرور ٻاهر ايندو. اصل ۾ مير شاهنواز ۽ ڊي ايس پي صاحب منصور بابا کان ڊنل آهن ۽ هو نٿا چاهين ته منصور خان ٻاهر اچي. امان سائڻ جيڪو حق جي راهه تي هوندو آهي نه ان کان راشي ماڻهو ڊڄندا آهن. منصور بابا حق جي راهه تي آهي. هي ڪڏهن به ان کي شڪست نٿا ڏئي سگهن. حق جي راهه تي هلڻ وارن لاء مشڪلاتون ضرور اينديون آهن پر هو لڏندا آهن ٻڏندا ناهن. ادا! رات جو هو هتان نٿا نڪري سگهن ۽ اسان سج اڀرڻ سان ئي هتي پهچي ويا آهيون ۽ پورو جهنگ ڳولهي اچي هتي نڪتا آهيون پوء به هنن جو ڪو ڏس پتو ئي نٿو پوي. ٻه ڳالهيون ٿي سگهن ٿيون. يا ته هو شهر نڪري ويا آهن يا ته هنن ڪنهن جي گهر ۾ پناهه ورتي آهي. پر مون کي پوري پڪ آهي ته هو شهر نڪري ويا آهن. هتي هو ڪنهن وٽ پناهه وٺندا؟ هتي هنن جو ڪو به سڄڻ ناهي. هتي هنن جو سڄڻ ڪير به ناهي، پر اسان جا به دشمن گهڻا آهن. انهن مان ئي ڪنهن هڪ جي گهر هنن پناهه ورتي هوندي ۽ انهن جي ئي اسان تي نظر هوندي. جڏهن ئي هو اهو محسوس ڪندا نه اسان آسرو پلي ويا آهيون ته پوء هو هن کي موٽر سائيڪل تي کڻي شهر جي رستي تي ڇڏي ايندا. ادا هاڻي ڇا صلاح آهي؟ بس يار هاڻي اسان ٻنهي کي واري واري سان هتي لڪي ويهڻو پوندو. ٻه ڏينهن ائين ڪريون ٿا. جي هت هوندا نه ته پاڻهي ظاهر ٿيندا. نه ته پوء آسرو لاهي شهر جو رخ کڻي ڪنداسين. جيڪي تو مولو کي پادر هنيا نه، پهريان وڃي ان کان انهن پادرن جي معافي وٺو. بابا جيڪڏهن مون مولو کان معافي ورتي نه ته هو سمجهندو ته آئون ڪو وڏو ٺاهوڪو آهيان ۽ گند ڪندو ۽ پوء مان برداشت ڪونه ڪري سگهندس. وري ٺوڪيندوسانس. پٽ چوندا ناهن ته پنهنجي گتيء جي لاء گڏهه کي به پيرين پوڻو پوندو آهي. بابا هو ته گڏهه کان به چٽ آهي. ته ٻڌايو ڇا ڪيانس؟ هاڻي جڏهن انهن سان مٽي ڪيون ٿا نه پٽ ته توکي انهن جي عزت ڪرڻي پوندي. ها امان حاضر، تنهنجو حڪم اکين تي. سڀ کان پهريان وڃي مولو جي پيرن ۾ ڪري ان کان معافي ٿو وٺان، پوء ٻيا ڪم ڪندس. قائم، توکي ڇا ٿو لڳي ته هي مولوء کان وڃي معافي وٺندو؟ مون کي ته ائين ٿو لڳي ته هي مولو کي پادر هڻي موٽندو، باقي معافي ڪونه گهرندو. ڇا؟ هي ائين ڪندو؟ بس حنيفه، دعا ڪر ته هي معافي گهرڻ وڃي ۽ گند نه ڪري. جي گند ڪئي ته مولو کي وري پادر هڻندو. پوء پڪ سمجهه ته اهو رشتو به ڪونه ٿيندو. هاڻي توهان وڃي پنهنجي پوزيشن سنڀاليو. سر مون کي ته لڳي ٿو هي شاهنواز خان ڪو ڊرامو ته ناهي رچايو. هو اسان سان ڊرامو ته نه ڪندو. سر اهو وڏو ڊرامي باز آهي. ڪٿي ائين نه ٿئي مير شاهنواز جي ڪري اسان جون نوڪريون تيل نه ٿي وڃن. جيڪڏهن مراد وارا حملو ڪن ٿا ته انهن مٿان سڌيون گوليون هلائڻ جي ڪا به ضرورت ناهي. سر توهان جو جيڪو حڪم هوندو ان تي عمل ڪنداسين. مراد وارن کي پوئتي هٽائڻو آهي. ڪير به سڌي گولي نه هلائي. سر جيڪڏهن مراد وارا پوئتي هٽڻ جي نه ڪن ته پوء؟ پوء توهان انهن کي هيٺ ٽنگن ۾ گوليون هڻجو. خيال رهي مٿي ڪا به گولي نه لڳي. اوڪي سر. هاڻي جلدي وڃي ڪري پوزيشن سنڀاريو. ڪاڏي هل ور هل. توکان معافي گهرڻ جي لاء آيو آهيان. پوء وري اچ. ڀايان اچ. هن ڪپڙو کنيو آ پري پئي ڪنڊ ۾. منهنجا بوٽ صاف ڪر. هليا. ڇا؟ يا تون. ڇا ٿو چوڻ چاهين پيو مڙئي خيرانا؟ منهنجو مقصد آهي ته مان توکان هٿ جوڙي معافي ٿو گهران. جيڪي مون کان غلطيون ٿيون آهن نه، مون کي معاف ڪر. تو جيڪي غلطيون ڪيون نه، اهي مان توکي معاف ڪيون. پر تو جيڪي پادر هنيا انهن جي لاء توکي منهنجو بوٽ صاف ڪرڻو پوندو. نه نه. ڇا نه نه؟ توکي منهنجي پيرن تي هٿ رکي معافي گهرڻي پوندي. ادا، جتي مٽري ڪبي آهي ته اتي سڀ ڪاوڙ ماڻهو ڇڏي ڏيندو آهي. سوڍل توکان معافي گهرڻ آيو آ ته تون هن کي معاف ڪري ڇڏ. ادي ائين ڪيئن معاف ڪيانس، جيستائين پيرن تي هٿ رکي معافي نه ٿو گهري. توکان وڌيڪ سياڻي ته تنهنجي ڀيڻ آهي. مون توکان معافي گهري، هٿ جوڙيا. هاڻي تون چوين ٿو ته تنهنجي پيرن تي هٿ رکان. ڪجهه حياء ڪر. هاڻي ته تون منهنجو سالو ٿيڻ وارو آهين ۽ هاڻي توکي منهنجي پيرن تي هٿ رکڻ گهرجن. سالو؟ تڪڙ ڪر تڪڙ ڪر اچي منهنجو منهن خراب ڪر ادل سان هلي آ ڇا جو سالو؟ ادا سوڍل سان منهنجي شادي ٿي ويندي ته تون هن جو سالو ٿئين نه. پر اڃا ٿي ته ناهي نه. هاڻي شادي ٿيڻ ۾ دير ڪهڙي آهي منهنجا سالا صاحب. ٺيڪ آ ٺيڪ آ وڃ. وڃي مهينن کان اٿئي معافي يا ائين ئي وڃ اٿئي ته موڪلين. جلدي آيو مونکي سالو چوڻ وارو. بابا وارا ايندا شادي جي تاريخ ڏئي ڇڏجان مان تيار آهيان. هنن جون مان هن در تي جتيون گسائيندس جلدي سالو ڪيئن ٿيندس. ٻيو ته مڙئي خير آ نه. ته پوء ڪيون ٿا دمادم مست قلندر. نڪرڻ جي ڪيو؟ مون کي لڳي ٿو هيء وڏي سازش آ. نڪرو! منٺار. جي بابا سائين. ڏي احوال. بابا سائين، مراد توهان جي ڄال ۾ ڦاسي چڪو آهي ۽ هن جو نڪرڻ اتان محال آهي. نڪرندو به ڪيئن؟ هڪ طرف پوليس، ٻئي طرف کان منهنجا ماڻهو. هن وقت تائين ته هو وچ ۾ سوگهو ٿي چڪو هوندو. جي ٿوري همت به ڪندا ته ليٽائي وجهندس. مراد وارن کي مارڻ لاء چال هئي. هاڻي سر اسان جي لاء ڇا حڪم آهي؟ اسان في الحال ان معاملي ۾ پوڻ نٿا چاهيون. هاڻي هتان نڪرڻ جي ڪيو. سر اسان جيڪڏهن هليا وياسين ته مير شاهنواز خان ناراض نه ٿي پوندو؟ هنن کي منهن پاڻ مان ڏيندس. توهان هينئر هتان نڪرڻ جي ڪيو. هلو. مراد وارا ته ڪوئي جوابي حملو ڪن ئي نٿا. مراد جي ڪا چال هوندي. اڳتي هلنداسين ته ڦاسي پونداسين. ٿي سگهي ٿو ته مراد اڳتي پنهنجا همراهه لڪائي ويهاريا هجن. ان لاء ائين ئي هوندو، تڏهن ته مراد پوئتي هٽيو آهي. جيڪڏهن اسان اڳتي وڌياسين ته انهن جي گهيراء ۾ اچي اينداسين. اتان اڳتي هلي رئيس کان سڄا حال احوال ڏيون ٿا. پوء ڏسون هو ڪهڙو حڪم ڏئي ٿو. اچو. ڪڪر ۽ راڌن وارا منصور خان کي ڇڏائڻ ويا آهن. هنن جي ڪهڙي ڄاڻ سڃاڻ آهي جو منصور خان کي ڇڏائيندا. نڀاڳي رن، انهن جي ڄاڻ سڃاڻ کڻي ناهي. هو ڪيس تان هٿ کڻندا ته منصور خان آزاد ٿي ويندو. ادا مراد چوندو آهي ته منصور خان هتي هڪ نيڪ ماڻهو آهي ۽ جيڪڏهن هو ٻاهر اچي ويو نه ته هتي امن ڪرائي ويندو. اما، مان ته رات ڏينهن دعائون گهرندي آهيان ته الله ڪري توهان جي ۽ اسان جي ماڻهن ۾ ٺاهه ٿي وڃي ته هتي امن ٿئي. اسان پاڻ ۾ وڙهي مري سگهون ٿا پر ٺاهه ڪونه ٿيندو. هتي جو وڏو شيطان ته تون آهين معاشرڙي. تون مرندين نه ته سڀ امن ٿي ويندو. پٽ نڀاڳي رن پٽ، منهنجي مرڻ کان پوء به امن ڪونه ٿيندوئي، ڇو اجايو منهنجي سر کڻڻ پويان پئي آهين. ادا وارا اهڙا ناهن، جيڪڏهن توهان ٿورو به ضد گهٽ ڪيو نه ته پاڻ ۾ ٺهي ويندؤ. جڏهن هي مئو مرندو نه ان کان پوء وڃي منهنجو ڇوڪرو پير تي ايندو. باقي هن وقت ڪڪر سنڀالي پاڻ کي ته ڪيئن سنڀالي. هي مئو شرڙي رات ڏينهن ان جا ڪن ڀريندو آهي ويٺو. تون مون مٿان ڏوهه نه ڏي. مون وارو ڇورو مون کان ٻه ٽي هٿ اڳي اٿئي. ان کي ان حد تائين پهچائڻ وارو به تون آهين مئا چنڊا. مالڪ سائين ڪتو ته سڀ هڪ ٿي ويندا. ادا مٺو، مون خبر ٻڌي آهي ته چاچي ڪنهن وارن مولو کان رشتو گهريو آهي سوڍل لاء. نه نه نصيبا مان شادي ڪندس. ان سان ته شادي ڪرڻ جي خواب مان به ڏٺي ويٺو آهيان پر هو اسان کي رشتو ڪڏهن به ڪونه ڏيندا. ادي جو جيڪڏهن بدو ڏينداسين نه پوء اهو رشتو ضرور ڏيندا. منهنجو بدو ڏيڻ کان پهريان توهان پنهنجو پاڻ ۾ نبرو ته نصيبه سان شادي ڪير ڪندو؟ مان وڏو آهيان، اڳ ۾ مان شادي ڪندس. ڳالهه وڏي ننڍي جي ناهي پٽ، شادي اهو ڪندو جيڪو گهر هلائي ٿو ۽ هن وقت گهر مان ٿو هلايان ادي. اها ڪا وڏي ڳالهه ناهي، سڀاڻي کان وٺي مان گهر هلائيندس. ٺيڪ آ، پوء تون هڪ مهينو گهر هلائي ڏيکار، پوء تنهنجي شادي ڪرائيندس. ادا خدن هڪ مهينو گهر هلائيندو، تيستائين نصيبه جي شادي به ٿي ويندي. مان رات مولو کان رشتو گهرڻ لاء ويندس. جيڪڏهن اها خبر سوڍل وارن کي پئي نه ته اهي توکي دل تي ڪٽيندا. مان سوڍل کان سڱ گهرڻ ٿورائي ٿو وڃان جو هو مون کي ڪٽيندا. ڪجهه ڏينهن صبر ڪيو، جيڪڏهن نصيبه جو سوڍل سان رشتو نٿو ٿئي ته پوء توهان گهر ڪجو. ادي اڄ تون ئي مون کي اها جاچ ڪري ڏي ته نصيبه جو رايو ڪنهن طرف آهي. هاشم اها ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي ته توهان ۽ پوليس جي وچ مان اهو مراد آخر نڪري ڪيئن ويو؟ اوسي پوليس وارا اڳنا ڪونه هليا، اتان ئي موٽيا هليا ويا. جيڪڏهن پوليس وارن اسان سان ساٿ ڏنو ها ته پوء ان مراد کي پورو ڪري ڇڏيون ها. بابا سائين، صوبيدار لهرايو ويو. هو ان مسئلي کي پنهنجي ڳچيء ۾ نه پيو وجهڻ چاهي. اهو پڇاڻو ته صوبيدار صاحب کان ضرور ڪبو ته آخر هن ائين ڇو ڪيو؟ بابا سائين، هاڻي اسان ڏي ڇا حڪم آهي؟ مون کي مراد جو سر گهرجي. ڪيئن به ڪيو، ڇا به ڪيو، ان همراهه کي پورو ڪري اچو. باقي رهيو پوليس جو سوال. ته انهن کي مان پاڻهي پلي ڇڏيندس. بابا سائين جيڪڏهن اڄ پوليس جو آسرو نه هجي ها ته اسان پنهنجو بندوبست انهي حساب سان ڪيون ها. توهان ڪنهن جو به آسرو نه ڪيو. وڃي پنهنجو ڪم ڪيو. ڪيئن به ڪيو. ڇا به ڪيو. ڏينهن ٻن ۾ ان مراد کي مون کي پورو ڪري آڻي ڏيو. ٺيڪ آهي بابا سائين. هڪڙي ٻي ڪوشش به ڪري ٿا ڏسون. توهان کي ته خبر آهي هاشم جو ڌڪ تي هڪ، مڙس پٽي تي پورو. اچو مون سان گڏ. منٺار، توکي ڇا ٿو لڳي؟ هي مراد کي ماڻ ۾ ڪامياب ويندا؟ بابا سائين، مراد ڏکيو مال آهي، پر هي به پنهنجو زور پورو ليندا. سمجهان ٿو ته ان مراد جو بندوبست مون کي ئي ڪرڻو پوندو. باقي انهن همراهن جو ڪو حال ناهي. ابا تون سچ سچ ٻڌاء مولوء کان معافي گهري آيو آهين يا نه؟ ها امان، مان مولوء کان معافي وٺي ان کي راضي ڪري آيو آهيان. رات ڀلي وڃي بابا مولوء سان ڳالهائي رشتي جي ڳالهه ڪري اچي. پوء انڪار ڪونه ڪندو. جيڪڏهن تون معافي گهري آيو آهين نه پٽ ته پوء مولوء کي راضي ڪرڻ منهنجو ڪم آهي. مون کي ته نٿو لڳي ته سوڍل هن کان معافي گهري هوندي. لڳي ٿو ته هن جا ڪن ڇڪي آيو هوندو. امان رات بابا ويندو نه هن کي سڀ خبر پئجي ويندي ته مون هن کان معافي گهري آهي يا نه. رات ويندس پٽ، وڌيڪ خبر مولوء کان پوندي. پٽ، تو به ته مولوء جو رايو ڏٺو هوندو نه؟ مان توسان آهيان پٽ، صحيح صحيح ٻڌاء ته مولوء جو رايو ڇا هيو؟ امان مون نصيبه جو رايو ڏٺو آهي ۽ مون کي لڳي ٿو هو مون سان شادي ڪرڻ لاء راضي آهي. جيڪڏهن ڇوڪري راضي آهي نه ته پوء هوء پنهنجي ڀاء کي ضرور راضي ڪندي. تون رات ٻيهر وڃجانء مولوء ڏي رشتي جي لاء. ادا، مون کي سوڍل جو رشتو قبول آهي. هاڻي مهرباني ڪري تون انڪار نه ڪجانء. ادي، پوء منهنجو ڇا ٿيندو؟ مان انهن کي چوندس ته اسان کي پنهنجي ڀيڻ جو بدو گهرجي. ادا اهي اجايون ڳالهيون نه ڪر. ان وٽ ڪهڙيون ڇوڪريون ويٺل آهن جو توکي بدي ۾ ڏيندا. جيڪڏهن انهن وٽ ڇوڪري ناهي نه ته مون کي ٻئي هنڌان پاڻهي اهو رشتو وٺي ڏيندا. جيڪڏهن ٻئي هنڌان انهن کي ڇوڪري ملي ها نه ته هو سوڍل لاء وٺن ها، تو لاء ڇو؟ ان جو مقصد آهي ته هو ٺوهه آهن، انهن کي ڪٿان به سڱ نه ملندو. هاڻي انهن کي مان رلائيندس. خبردار ادا، جيڪڏهن تو انهن کي رلايو جيڪڏهن تون انهن کي رلائيندين ته هو مٺو وارن ڏي وڃي وزيرانو سڱ وٺندا ۽ هو اکيون پوري ها ڪري ڇڏيندا ۽ مان نٿي چاهيان ته وزيران جي شادي سوڍل سان ٿئي. جيڪڏهن منهنجي شادي سوڍل سان ٿي وئي ته ادا ماجد کي وزيران جو سڱ ملي ٿو سگهي. ادي، اها ڳالهه به تو صحيح ڪئي آهي. ڪجهه به هجي پر مان انهن کي سڱ ڪو نه ڏيندس. جيڪڏهن تون انهن کي رشتو نه ڏنو نه ته مان وري انهن جي گهر ويهي رهندم، پوء تون ڇا ڪندين؟ ادا، هاڻي ان ۾ تنهنجي عزت آهي ته تون ان رشتي لاء ها ڪري ڇڏ. ٻيو ته مڙئي خير آ نه، ايترو جلدي؟ تياري ڪري ڇڏيو. اڄ رات مير شاهنواز خان جي گهر ۾ داخل ٿي ڪري ڇوڪري کي ڪٺي اينداسين ۽ پوء ڇوڪري کي مالڪن جي حوالي ڪنداسين. ادا تو قادن جي دل جي ڳالهه ڪئي آهي. هاڻي مرنداسين پر پوئتي ڪونه هٽنداسين. سئوٽ مير شاهنواز خان هن ٽائيم پنهنجي هوش ۾ ناهي. ان جي گهر مٿان هلا ڪرڻ موت کي دعوت ڏيڻي آهي. موت اچڻو هوندو ته هتي ئي اچي سگهي ٿو. تون ڇو ٿو ڊڄين؟ توکي خودڪشي ڪرڻ جو شوق آهي پر مون کي ناهي. بهرام صحيح ٿو چئي، جيڪو قدم کڻبو سوچي سمجهي کڻبو. هاڻي ٻي ڪا واٽ ناهي رهي. هاڻي توهان ئي ٻڌايو ته ڇا ڪجي؟ جيڪڏهن پنهنجي عزت بحال ڪرڻي آهي، مير شاهنواز خان جي چنبي مان ڇوڪري کي آزاد ڪرڻو پوندو. گڏ هلڻ کان مون کي انڪار ناهي. اها خودڪشي هوندي، پوء به توهان سوچي وٺو. مون ته سوچي ڇڏيو آهي، ضرور هلبو، پوئتي ڪونه هٽبو. هلنداسين، ضرور هلنداسين. موقعو مليو ته گهر ۾ داخل ٿينداسين، نه ته ٻئي دفعي وري داخل ٿينداسين. هاڻي ڪو به بهانو نه، سڀ تياري ڪري ڇڏيو. قادن ضرور اسان کي موت جي منهن ۾ وٺي هلندو، مڙندو ڪونه. اڄ مراد ۽ علي خان منهنجي همراهن کان بچي نڪتا آهن، پر هو گهڻو وقت بچي نه سگهندا. توهان انهن کي مارڻ ڇو ٿا چاهيو؟ توهان انهن سان ڳالهيون ڪيو. جي علي خان ڳالهين وسيلي مون کي طلاق ٿو ڏئي ته پوء ته مسئلو ئي حل ٿي ويندو. انهن جو ڀاء مون وٽ قيد آهي ۽ پوء به ڳالهين لاء مون وٽ نه ٿا اچن. هنن جو ڀاء توهان وٽ قيد آهي پوء به هو نه ٿا جهڪن. انهن جي ضد جو اندازو توهان نه ٿا لڳائي سگهو ته علي خان مون کي ڪڏهن به طلاق نه ڏيندو. پوء به مون سان شادي جو ضد ڪيو ويٺو آهين. تون صرف هنن جي ضد جي ڳالهه ٿي ڪرين، پر سهڻا سائين تون منهنجي ضد جو اندازو ئي نٿي لڳائي سگهين. مان تنهنجي ڪري هنن جي لاشن کي ٽڪر ٽڪر ڪري ڦٽو ڪندس. جيڪو به تنهنجي ۽ منهنجي شاديء جي وچ ۾ ايندو، مان ان کي زنده دفن ڪري ڇڏيندس. علي خان کي مارڻ کان پوء منهنجو ڀاء ۽ منهنجو سئوٽ وچ ۾ ايندا. انهن کي به ماري ڇڏيندس. تون منهنجو ست بڻجي وئي آهين. ٻيو حڪم ڪر سهڻا، جيڪو چئين مان اهو ڪيان. مان نٿي چاهيان ته منهنجي ڪري ايترا خون ٿين. تنهنجي ملڻ کان پوء ڪير ڪم بخت خون ڪرڻ ٿو چاهي، پر هو نڀاڳا الائي ڇو مڙن ئي نه ٿا. توهان انهن سان ڳالهيون ڪيو، اڄ يا سڀاڻي ته ضرور مڃي ويندا. ڳالهين جون سڀ واٽون بند ٿي چڪيون آهن جاني. هاڻي جيڪو ڏاڍو هوندو اهو ئي هتي رهندو. ادا اسان سان مير شاهنواز خان ڌوڪو ڪيو آ. هن ڦاسائڻ جي ڪوشش ڪئي آ. اسان ته ان جي دوکي کي منهن ڏئي وياسين پر مون کي اهو خوف آ ته هو ڪٿي ادا پيرل کي نقصان نه پهچائي. هو ظالم آهي، ڪونه مڙندو، ان ڪري مان صلاح ڏينديسانو ته هن سان وڃي ڳالهيون ڪيو. ڀاڄائي هو ڳالهين ۾ مون کي چوندو ته تون ڪونج کي وڃي طلاق ڏي. مريم! هوء پرائي ڇوڪري ناهي، اسان جي گهر جي عزت آ. ادي علي خان جي زال آ، نڪاح ۾ آ. هاڻي جيڪڏهن ان کي طلاق ڏئي ۽ پنهنجي ڀاء پيرل کي ڇڏائي ٿو اچان ته پوء سڄي عمر اسان ماڻهن جي اڳيان ڪنڌ کڻي هلي نه سگهنداسين ۽ پوء هر شخص اهو ئي چوندو ته مراد پنهنجي ڀاء جي زندگي بچائڻ لاء پنهنجي گهر جي عزت کي هڪ بي غيرت شخص جي حوالي ڪري ڇڏيو. پونج کي طلاق ڏيڻ کان پهريان سٺو ان ۾ آهي ته مون کي بندوق هڻي ڇڏيو. پوء مير شاهنواز خان وتان پيرل کي آزاد ڪندو. نه پيرل کي مرڻ ڏيندس، نه ئي وري توکي خودڪشي ڪرڻ جي ضرورت آ، پر ان شاهنواز کي ماري. ادا پيرل ۽ ڇوڪريء کي ڇڏائينداسين. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.